هذا وين مولي؟ هذا وين مولي؟ هذا شقد غبي، هذا شقد غبي. هذا خاف هو اللي راح يفجر. خاف هو هذا. ايش عليها شنو؟ هذا يتأذى. هذا ما يخاف على نفسه؟ شنو؟ هذا قاعد يكوك فيه. يا اخي ما يقبل شيخ حسن عذاري قال ماكو هدنة، لما يطلعون عندنا معتقلين ماكو ظلمي. قوة مو من المكتب ذولي، يعني شو من المكتب قوة؟ قاعد اعرف ابن عمي شو هسه والله احتارينا. بقول لك والله مو من المكتب ذولي العالم، هسه كان قاعد العقيد وكان سيد مرتضى قاعد ماكو من المكتب. هسه سووا له، سووا له كل شيء ما سووا له. شو؟ يلا هسه راح يجون حاولوا تخشوا ترى هذول خاف. والله مو من المكتب هاي، وإمامكم علي بعد بالقران، لا الجيش هذا وين بالضبط؟ وينه؟ هسه جو المركز. يا مكان شكرا. قالوا سيد مرتضى الشرطة جو قالوا تعالوا من يمكن قالوا لا شرطه راحوا للمكتب، راحوا للمكتب. اي.